ما عارف و منی براتے برتا واجد و دوشی تقریباً 12 بجے نزدیکا و ما چارا مئے جالیا سکا پروشگا ہاں۔ گڑا ما واب اتاں، وابے توکا پاد اتکاں، ما چار جالی پورے پروشتا، کمو بچتا پروشگا، مین گیٹ ء۔ گڑا مین گیٹ پچ کو، پدا جالی پچ کو، لوگا اتکاں، لوگے تلاشی گے، گوشی کلیئر ایں۔ پدا شی سیڈے لوگ کئی ہم، سیڈے لوگ کزن ایگاں۔ شی گڑا براتا گوشی تو بیا ہمے لوگا بٹک، منی لوگ والا ہر یک دو جست کنی۔ گڑا منی براتے بو پدا ہمیدا چہ گوں وتا برتی بزاں ردی دیگاں، ردی دات و ڈنڈا دری کو۔ منی برات کسانیں بچکی تربت یونیورسٹی ء وانگا ایں، سوشالوجی ڈپارٹمنٹ ء، بی ایس تھرڈ ایئر ء، ففتھ سیمسٹر انت۔ آئی اسائنمنٹ آں، آئی پیپر آں، آ یک اسٹوڈنٹے، صبح سرا روتیں، 8 بجا روتیں، ہما بیگاہ 5 بجا کیتیں۔ نوں اے وڑیں مردم چی کنتیں؟ بس مئے ہمے ریکویسٹ ایں، مئے بس ہمے ریکویسٹ ایں۔ او منی برات ء را بس مارا بداں، ما دوشی شتاں شپا تھانہ ء، تھانہ ء ما وس کو مئے ایف I R نہ لکھے کہ ما سی ٹی ڈی ء خلاف ایف I R نہ کناں۔ پدا ما اتکاں لوگا واپس۔ ما کہ لوگا اتکاں، ما وت زاناں کہ ما چونیا اے شپ روچ کتا۔ ما پہ صبح سرا شتاں پولیس لائن ء، سی ٹی ڈی ء دفتر ء۔ اودا یک مردے در اتک، نامے علی بخش، نامے اللہ بخش ء۔ گڑا اللہ بخش ء جنیناں زاہ و بد کو، اللہ بخش ء جنیناں زاہ و بد کو، گڑا ہمیشی ما مجبور بوتاں، ما اتکاں چوکے سرا۔ ما دگہ چی کناں، مئے دست چیا رسیت؟ مئے براتا ہچ نہ کتا، مئے براتا بیارا مر بے گناہ، بے بساط۔